እግዚአብሔር አምላኽና ይመስገን ሎሚ ክልተ ነገር ኢና ክንዛረብ ማለት ኩሉ ግዜ ሰብ ንመን ይዝመስል ሰብ እንታይ ይመስል ንብል ብስጋ እንድሕሪና ሰብ ዝወለዶ ውሉድ ይዝመስል ቅምጥ ኢልካ ነቦኻ ትመስል ይብሉኻ ቅምጥ ኢልካ ነዲኻ ትመስል ይብሉኻ ንምንታይ ሰብ ከምኡ ስለ ዝኾነ ብመንፈስ ምስ ተወለድና ድማ ሰብ ንመን ክመስል ኢና ንሕና ተፀዊዕና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንመስል ኢና ተፀዊዕና ስለዚ ንክርስቶስ ክንመስል እንድሕር ኮይና ከዓ በዚ መልክዕና ብቕይሕና ብፅባቐና ከይኮነ እቲ ቀንዲ ነገር መምሰሊና ባህሪና እዩ ኣብ ባህሪ እዩ እግዚአብሔር ንነፍሲ ወከፍና ንመስልን ዘይንመስልን ዝሓተና እምበኣር ባህሪ ከምዚ ካብ ኮነ ኣብ መጽሓፍ ቅዱስና ድማ ብዙሕ ግዜ ናይ ባህርና ሰብ ንመን ይዝመስል እንድሕሪልኩምሞ ንሓሳቡ ይዝመስል ሰብ ንመን ይመስል ሓሳቡ ይመስል ሰብ ዘንጸባርቆ ባህሪ ኣብ ሓሳቡ ዘሎ እዩ ዘንጸባርቆ ስለዚ ክልወጥ እንድሕር ኮይኑ ሰብ ኣበይ ዝልወጥ እንድሕር ኢልና ኣብ ሓሳቡ እዩ ዝልወጥ ስለዚ ወዲ ሰብ ከዓ ዝኾነ እንስሳ ሓሳብ ክኽልክል ኣይክእልን ተረዲኦምኒ ንሓሳቡ ክቆፃፀር ዝኽእል እግዚአብሔር ፍሉይ ገይሩ ዝፈጠሮ ንሰብ ንሓሳቡ ክቆፃፀር ስለ ዝገበሮ ሓሳብ ክመፀኩም ከለኹ ክንሓስብን ሕማቕ ሓሳብ ክመፀና ከሎ ከዓ እምቢ ክንብል ኣኽእሎ ኣለና ልዕሊ ኩሉ ከዓ ንሕና እንታይ እዩ እንድሕር ኢልኩም መንፈስ ቅዱስ ስለ ዘለና መንፈስ ቅዱስ ስለ ዘለና እዚ ኣኽእሎ እዚ ሓይሊ ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ኣሎ ማለት እዩ እዚ እንድሕር ደኣ ኣሎ ናይ ምልዋጥ ተኽእሎ ኣሎ ማለት እዩ ተረዲኹኒ እቲ ናትና ዕዮ እንድሕር ጌርና እግዚአብሔር ከዓ ክልውጠና ክእል እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኢና ክነተኩር ሎማዓንቲ እግዚአብሔር ኣምላኽና ይመስገን እምበኣር ናብቲ ቀንዲ ናይ ሎሚ ናይ ቃል ነጥብና እንድሕር ደኣ ኣቲና ኣብ ምዕራፍ 7 ሉቃስ ፍቕዲ 36 ዘሎ ቃል ከንብብ እየ እንታይ እዩ ዝብል ካብ ፈሪሳውያን ድማ ምስኡ ክበልዕ ለመኖ ናብ ቤት እቲ ፈሪሳዊ ኣትዩ ኣብ መንገዲ ተቐመጠ እንሆ ኣብታ ዓዲ ሓንቲ ሓጢአተኛ ሰበይቲ ነበረት ኣብ ቤት እቲ ፈሪሳዊ ምቕማጡ ምስ ፈለጠት ቅዱይ ቅብኢ ዝመልአ ቢልቃጥ ኣምፅአት ብድሕሪኡ ኣብ ጥቓ እግሩ ደው ኢላ እናበኸየት እቲ ንብዓታ እግሩ ከተጠልቅዮ ጀመረት ብፀጉሪ ርእሳ እናደረዘት እግሩ ትስዕም ቅዱይ ቅብኢ እውን ትለኽዮ ነበረት እቲ ዝፀውዑ ፈሪሳዊ ድማ እዚ ርዩ እዚ ነቢ እንተ ዝኸውን ሲ እዛ ዝተንከየቶ ሰበይቲ እንታይ ምዃና ሓጢአተኛ እያ እሞ መን ከመይ ዝኣመሰለት ሓጢአተኛ እያ እሞ መን ከመይ ዝመሰለት እውን ምዃና ምፈለጣ ነይሩ ኢሉ ብልቡ እንታይ ገበረ ሓሰብ ሕጂ ኣብ ሓሲቡ ዘፍዓሉ ዝሓሰቡ ሓሳብ ከዓ እዛ ሰበይቲ እዚኣ ሓጢአተኛ ስለዚ ሓጢአተኛ ስለ ዝኾነት እዚ ነቢ እንተዝኸውን ነይሩ እዚ ኩነታታ ምፈለጠ ነይሩ ስለዚ ኢሉ እዩ እቲ ኩነታታ ዝገልጽ ዘሎ እምበኣር ኣብዞም ክልተ ሰባት ቅድሚ ምርኣይና እዞም ክልተ ሰባት እንታይ እዮም ዝገብሩ ዘለው እንድሕር ደኣ ኢልና ንሱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመለሶ እንታይ ፈሊጥ ኣለኹ እንታይ ገይረ ኣለኹ ፈሊጥ ኣለኹ ንስኻ እንታይ ኣይሃብካንን ኢሉ ማይ ኣይሃብካንን ንስኻ ማይ ኣይሃብካንን ኢሉ እግዚአብሔር ኣምላኽ ባረኽ ንሳኸ ንብዓታ ሕጂ ኣብ መንጎ ክልተ ፍልሊ ክትሪኡ ደስ ብለኒ ማይ እዩ ብቐሊል ዝርከብ ንብዓት እዩ ብቐሊል ዝርከብ ኣየና እዩ እቲ ዝኸበረ ኣየና እዩ እቲ ዝዓበየ ነገር ክተምፅኦ እንድሕር ደሊኻ ንብዓት ብቐሊሉ ዝርከብ ኣይኮነን ማይ ኖርማል ቀዲሕካ ክትቦ ትኽእል ነገር እዩ ግን ነቲ ኖርማል ቀዲሕ ክቦ ዝኽእል እኳ እንታይ ኣይገበረን ኣይሃብ ንሳ ከዓ እንታይ ኣትህብ ዘላ
نبعاتات عبي في اللي زلو تجي أمونغو نبعاتن ماين قليل في اللي أيكون كالي انت اينا نرئي انت حريلنا نسوخ أتخلو نورمال انتاي كجبر على وفالتي كسعمل كنا راهب كلنا بزي حويل ناس انتاي نجبر نسعى ولا منكم خسعمون يرو ولا معبرت خسعمون يرو جن نسوها اتماي اي هابون تمعبرتون اي سعمون نساق انتاي تسعمال اقرو تسعمال ابي كده لا ابتزتحاتي خيدا اقرو اوكي السوق سعين كله من البات حنسا سعين كا خانسب سلام الكات سعين كا تاي تقبرو تقدفو نساقن انت اتقبر نيرا اسكو نقبري اسكو خلاتكم كي قارج انت اتقبر نيرا تنقر مسعب كي قارج تسع ماما نسي زارب تسع ماما نسا انت نقبري تسع ماما لا كيف قارصت تسع مالا نبعتها بزي جبابي بال الساعه تسع مال حجي ازينا دري مچم سب اغرم حقب كايو شركه وصيها شغومانو كا انت اخذ قبر تمس شغومانو تخا تاي تقبر اغر تدرس ايكونن السوق غير ما يمصن شغومانو أيمسئن نساقن زمتيات ذلا بمنتهى أتدرزو ذلا بيجاور الرئيسة جاور الرئيسي كبري انتهي بلا مصحف قدس نقوال نستيتي جاورا كبرا ايو مصحف قدس نقوال نستيتي جاورا انتهي كبرا حجي اتناي مودعتا كبرا انتهي غيرا بتي زعابي خبرا غيرا انتهي تقبرا لا اقرو تدرزو لا تقبرو لا نسو كنسو كله نقر ايها إذا كله نقر اي قبر حجي كن انت اي كن حطو لحات تزل حطو كن انت اي ازي من مخانا رأي ازي انت اي مخانا من مخانا انت زفلت من مخانا انت زفلت سي بقى ازو ختنكو زو نقر كتقبرو سي اي مفلت حجي ازينا لومي قرب أبتي كنتات كنرئي دليل يزلهم انتهي ندحري لكمني كلتا بحرينا نرئي اتي بحري تقاعد حاده ناي منفساو سب بحرينا نرئي اتي حاده قاع ناي فريساونت بحرينا نرئي سلذي فريساونت انتهي ندحري لنا بزح ጊዜ መጀመሪያ ክንርድኦ ዘለና እዛ ሰበይቲ እዚኣ ምሕረት ረኺባ እያ ኸይዳ ስኮ ምሕረት ኣይረኽበ ኣብ መወዳእታ ات بوينت ندحر دارينايو نسا بخيا دريزا كل نجر مش غيره انتي رخيبه خيدا هاللويا تناي مጨረሻ ጎልሲ انتي رخيبه نسا محرت رخيبه اب قدم ጎይታ ሞገስ رخيبه ኢየሱስ ፈቲዋ ተቀቢርዋ እና محرت رخيبه انت غيرا كيدا اتي فراداي اتفريساو ግን انتي ገብራል فرቋ ያምን እንኳን ተጽፈው ተዝፈልጥ ነይሩ እዚ መገበረ ነይሩ እንዳበለ ብዛዕባ ፍርድ እዩ ዝዛረብ ዘሎ እምበኣር ኣሕዋተይ መንፈሳዊ ሰብ ማለት እንታይ ማለት መንፈሳውስ እንታይ እንድሕሪልና እንታይ ጂ ብዛዕባ ፈሪሳውያን ኢየሱስ ክዛረብ ከሎ ኣብዚ ማቴዎስ 23 فقد 27 እንታይ ኢልዎም ኣሎ ነዞም ፈሪሳውያን ክልቲኡ ካራክተር ኢና ኣለና እቲ እንዳ ፈሪሳዊ መፅዩ ኢየሱስ ክርስቶስ እቲ ኣቀዲመ ዝገለጽ ኩልኩም ታሪክ ሕጂ ድማ ኣብዚ እንታይ ኢልዎም ኢየሱስ ኣቱም ግብዛት ፈሪሳውያን ይብሎም ኣሎ ማቴዎስ 23 ካብ 27 ስጋዕ 28 ኣቱም ግብዛት ፈሪሳውያን ወፃኢ ጽቡቕ ኮይኑ ዝርአ ውሽጡ ግና ኣዕጽምቲ ምውታት ርኽሰት ዝመልአ ልቕልቕ መቃብር ትመስሉ ኣለኹም እሞ ወይልኹም ከምኡ ድማ ንስኻትኩም ብላዕሊ ንሰብ ጻድቃን መሲልኩም ትረኣይዎ እቲ ውሽጥኩም ግና ግብዝናን ዓመፃን እንታይ ኮይኑ እዩ ሙሉእ እዩ ሕጂ ኣብ ናይ ፈሪሳውነት ነገር እንድሕሪና ኢንተርናል ኤክስተርናል ውሽጣውን ደጋውን
إذا سبيت خطبك خلاسي بخياتي كابي زمت كاوشتي زمت بخيات كابي زمت كاوشتي زمت سبسي وشت نحرزي تتنكيبو وي حزن وي زخونه ነገር نحرزي تتنكيبو سي بخوم ونبعت كوص አይከለኒ is internally ማለት ነው ውሽጣው ነገር እዩ ማለት ናይ ውሽጥ ነገር ናይ ፈሪሳው ነገር ከንታይ እንድሕልኩም ንኻ ደጋው ነገር መምሳሊው ዝኾነ ይኹን ከበር ምግባር እዩ ስፒሪቹዋል መሲልካ ምርአዩ ወይ ጸሎት ምን ዋሕዩ ተፈላለየ ነገር ነው ኣብ ውሽጥ እንድሕር ኣትኻ ግን እንታይ ኣይኮነ መንፈሳዊ ስለዚህ መንፈሳውነት ካብ ውሽጥ ዝመጽእ ነገር إذا خلتي إنا نري سلازي إسا أنت أتقبر زلا اندحريلنا ناي وشت أنا قر تفسس الله أنا أزي خبري أيكونن نبعات أزي خبري شعبري أزي خبري زلا وانا وشت أنا قر تفسس كلا بملوء نقرأ تهم زلا سلازي إزيو قويت يسوس كريستوس كأ زرعي جي تزفل من مخانا إلو أبسب زلوا خناتات كالي بسب تراخل لازا سبزيا لارات كاركترات صبغا يكونن وي بحاجات تفلت نيرات تخون وي بستفلالي نجر تفلت تخون جن ازي يكونن حجي نعو اقدس هو زلو يكونن هاللويا يسوس زلو يا محرات رقيبا يا نسخا جن مش من تايكا لغا مش حاتياتك اخذ لها بخنياتهم هيز نوت دقها يا زرع زلومبر وشطها هم انت زخون نيرو كوم اي مخون كان نيرو ምክንያቱም ክርስቶስ ዝሓቦ ነገር ዋላ ሓንቲ ነገር እዩ ምስኡ ገና ይጻረሪ ድዩ እዚስ መንፈሳዊ ተዝኸውን ኢሉ ኣብ ልዕልኡ እዩ ገና ዝፋረድ ዝማጻረ ዘሎ ማር መንፈሳውነት በአር እንታይ እዩ ንሕና ብሓድሽ ኪዳን ክንመጽእ ከለና እንታይ ኢና መንፈሳውነት ክንብል ከለና መንፈሳውነት በአና ሕጂ በዚ ሞደርን ዘመን እንታይ ይትርጎም ሓደ ሓደ ዘይኮነ ነገር እስክንርኢ ኣብ ክርስትና ዕድመ ምቁጣር መንፈሳዊ ኣይገብረና መንፈሳውያን ይግብረና አይገብርና ምናልባት ነው ወዕድ መቆጢራ ኸውን ግን አይኮነን እሱ መንፈሳውነት አይኮነን መንፈሳውነት አብለት ለክ ህይወትና ንክርስቶስ ኢየሱስ ነፍሱ ሰው መፍሳስ እንሆነው ህይወት ስለዚህ ገለገለ ሰባት ይኸዱ ጸንሕሞ ኣብ ዝኾነ ህይወት ስታክ ጌሮም ፈረድቱ ጥራሕቦን ሂፖክራሲ ይመስል ስለዚህ እቲ ኣብ ጎይታ መጽናሕካ መሊሱም ተዘይትሒቱካ እቲ ጎይታ መጽናሕካ ዝያዳ ንጎይታ ክትቀርቦ እንድሕር ዘይገይሩካ ኣቲ እንታይ ኣተሓሳስባኻ እንድሕር ለዊጥዎ እንድሕር ተለዊጡ ናበይኻ ትኸይድ ዘለኻ ስለዚ ዕድመ ምቁፃር ኣብ ክርስትና እንታይ ኣይኮነን መንፈሳውነት ኣይኮነን ገለ ከዓ እንታይ ይብሉሉ በቃ ኣነ በዓል ክርስቶስ ኣገልገልቲ በዓል ፓስተር በዓል ከምዚ ዝበሉ ፈልጥ እየ ኣገልገልቲ ምፍላጥካ እንታይ ኣይገብረካን መንፈሳውነት ኣይገብረካን ሳልሳይ زحلفنا تاريخ أقلقلو بزوج تاريخ بمحلافنا أنا أقول زمار نيره أقلقال نيره بزعمت أقلقلتلنا منفساونا تكبرنا أيكل حجزيهم كل ذي زقاقينا زي كونوا قل زخونوا زمسلونا رابع كاب عبيت محبرات ممسانا منفساونا تاي قبرنا حجي بزوج حجزي قدم تاي قاتمنا نيرو أبس مراد حينهم زمسو رأسهم كلهم مقاتل زي كونوا قال سبعة رأسهم فولي جيرهم وأنا كوزد حنكو أبس مرائكو بيتا تقبله أمول وانجيلي كو تقبله كو سغل غله مالتي إذن كلهم من تعب زقور مسلكم ذات حتنا خيكونوا زمكحنا كندي نقولتا نبقولتا زفصصنا زقربنا سي انتهي قبرنا لبنا يمزحبتو سلازي انتهي يمسون دحريلكم ني هيبوكراس spirituality تخيكون زمسولنا نام انتهي يأتونا نام فريساوነት يوم زأتو يوم كالي منفساوነት مسباح مزمار ويكا بيت كريستيان من مللاس ازي اتو مابقد مسب انتهي يمزمسولنا دحريلكم واسادا بيت كريستيان نيات مالالس سادا تقلق تزمر እንዲያ እሱ ዳ አይሰብኽ እንዲሁ ንበሃል مش እዚኦም ኣብ ቅድሚ ሰብ እንታይ ዘምስሉና መንፈሳውያን ዘምስሉና ኣብ ቅድሚ ሰብ መንፈሳውያን ዘምስሉና መንፈሳው ነገር ግን ደጋው ነገር አይኮነን
መንፈሳዊ ነገር ውሽጣዊ ነገር መንፈሳዊ ነገር ምስ አምላክ ዘለካ ርክብ ኣብ ገዛኻ ኾንካ ተፍስሶ ንብዓል ምስ ጎይታ ዘለካ ኮሙኒኬሽን ምስ እግዚአብሔር ዘለካ በቃ ነፍስኻ ተብል ከለኻ ኣታ ጎይታ ክትልካ ክትጽውዖ ከለኻ ምሕረት ኣብ ቅድሙ እንዳፍሰስካ ክትልምን ከለኻ ጎይታ ይሪኦ እዩ ውሽጢ ኾንካ ክትዛረብ ከለኻ ስለዚ እቲ ብደጋዊ ዝኸውን ኖርማል ትመላለሶ ንሰባት ዝረአ ከይኮነ እቲ ኢንተርናል ምስ ጎይታ ዘለካ ርክብ እዩ ስፒሪቹዋሊቲ መንፈሳዊ ስለዚህ መንፈሳውነት ክርዳእና ዝምኽኣል እምበር ኣብ ማቴዎስ 8:15 እንታይ ኢልዎም ንሱ ድማ ካብ ማይ ብሑቕ ፈሪሳዊ ጅሬው መቸም ኣዴታት ትፈልጣ ኣኽን ማይ ብሑቕ እንታይ ከም ዝኾነ ካብ ማይ ብሑቕ ፈሪሳውያን ካብ ማይ ብሑቕ ሄሮድስ ተጠንቀቁን ተኣርነቡን ኢሉ አዘዘው እንደገና ማቴዎስ 16:6 ኢየሱስ ድማ ካብ ማይ ብሑቕ ፈሪሳውያንን ሰዱቃውያንን ተጠንቀቁን ተኣርነቡን ሕጅሬው ሕጅዚኦም ሲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እንታይ ዝብለና ዘሎ ተጠንቀቁ እንደገና እንታይ ግበሩ ተኣርነቡ ሕጂ ሓደ ግዜ ሕማም ሓኪም መጽኡ ምጽኢሉ ሕማም ካይፈልጦ ሪኢልካ ከመይ ገብረካ ይብለካ ከመይ ገብረካ መስፈልካ ነኖ ቅርጸት ገብረለይ ርእሰይ ይሕመኒ ሓደ ግዜ ከዓ ከምዚ ገብረኒ የውፃኒ ወይ የምልሰኒ ገለ ተልካዮ ኣሃ ናይ ዝኹነታት እዚ ሕማም ፈውሱ እዚ እዩ ይብለካ ድሓር ነቲ ኩነታት ከዓ ይቢኦ ማለት እምበር ሓደ ባህርያት ኣብ ህይወትና ከኣትዎ ከለዉ እንድሕር ዘይተጠንቂቕና ኣሎም እንድሕር ዘይፈሊጥና እዮም ቀስ እንዳበሉ ኣብ ህይወትና ካብቲ መንፈሳዊ ዕቤት ከውርዱና ምክንያቱም ንምንታይ ኢና እንድሕልኩም ንሕና ክርስቶስ ክንመስል ኢና ተፀዊዕና ንሕና መንፈሳውያን ክንከውን ኢና ተፀዊዕና ክርስትና ድሒና መጀመርያ ምስ ኣተናሲ ድሓር እንታይ ኢና ንኸውን እንድሕር ኢልኩም ስጋዕ እቲ ዝጠብቀና ሓጢኣት እንዳርሓቕና እንደገና ከዓ እንታይ ዝገብረና ይብል ዝኸብደና እንዳርሓቕና ይብል ዕብራውያን 12:1 ኣይኮነን እንዳርሓቕና ብትዕግስቲ እንታይ ንግበር ንጉየ ይብል እምበኣር ክርስትና ምስ ጎይታ መስደሓና ሙሉእ ምሕረት ረኺብና ኢና ጎይታ መስደሓና ኢየሱስ ተቐቢልና እዩ ጎይታ ምስ ተቐበልና ስምና ኣብ ህይወት መጽሓፍ ተጻሒፉ እዩ ኣብ ድሕነት ክንነብር ግን ግዴታ አለን ተረዲኹም ክርስትና ናይ ምንባር ህይወት ክርስትና ኣብ ምንታይ ኢኻ ትነብር ኣብቲ ህይወት ኢኻ ትነብር ድሓር ንኽትነብር ከለኻ ከዓ ክጠብቀካ ዝደሊ ኣሎ እንታይ ትገብሮ ተርሕቆ ዝኸብደካ ከዓ እንታይ ኣሎ ኣይኮነ እንዲ ሕጂ ከምኡ እንዳገበርካ ስጋዕ ማዓስኻ ትጎይ ስጋዕ ማዓስ ትጎይ ኢየሱስ ስጋዕ ዝመፅእ ሽዑ ኢየሱስ ክመፅእ ከሎ ስለዚ ክርስትና ህይወት እዚ እዩ ኣብዚ እንዳተጓዓዝካ ከለኻ ዘጋጥሙኻ ነገራት ክንርዳእና ዘጋጥሙና ነገራት ክርዳእና ኢየሱስ ዝመሃረና ከዓ እንታይ ኣይድሕሪልኩም ሰለስተ ነገራት ነጊሩና ሓደ ናይ ፈሪሳውያን ነጊሩና ካልኣይ ናይ ሄሮድሳውያን ነጊሩና ሳልሳይ ናይ ሰዱቃውያን ነጊሩና ተረዲኹምኒ እዚኦም እንታይ እዮም እንድሕሪልኩም ሎሚ ኣብቲ ፈሪሳውነት ዝብል እንዴ ዘተኩር ዘለኹ እቶም ክልተ ይኮንኩን ክነተኩረሎም ደልየ ዘለኹ ግን ሄሮድሳውያን ፖለቲከኛታት ተረዲኹምኒ ናይ ቤተ መንግስቲ ሰባት እዮም ኣበዮም ዝነብሩ ኣብ ቤተ መንግስቲኦም ድሓር ንኢየሱስ ክርስቶስ ከፅምድዎ ዝመፁ እንታይ ኣቢሎም ሓደ ግዜ ወተሃደራት ሒዞም መፂኦም ምስኦም ሒዞም መፂኦም ሕቶ ሓቲቶሞ ምክንያቱም እንታይ ክብል ክጋገሞ ሽዑ ዓቀይቶት ሒዞም መፂኦም ግብሪ ፍቀድ ድዩ መሃብ እስኪ ብዛዕባ ግብሪ እንታይ ግበር ተዛረብ ኣሃ ሕጂ ብዛዕባ ግብሪ እንድሕር ተዛሪቡ ሄሮድሳውያን እንታይ ክገብሩ እዮም ደልዮም ዘለዉ ከፅሙድ ደቀ መዛሙርቶም ልኢኾም እዮም እኮ ምስኦም ድሓር ዓቀይቶት ከዓ ምስኦም ኣለዉ ሕጂ እቶም ደቀ መዛሙርቲ ናይ ክርስቶስ ንምንታይ ክገብርዎ እዮም ደልዮም ዘለዉ ምክንያቱም መንግስቲ ከይሕዝ ኢየሱስ ስለዚ እሶም ከምኡ እዮም እቶም ካልኣይ ክንሪኦም ኢና እቶም ካልኣይ ከዓ እንታይ እዮም ድሕር ኢልኩም ሰዱቃውያን ከዓ ትንሳኤ የለን ሕጂ እዚኦም ሮንግ ማለት ጌጋ ትምህርቲ ኣብ ጌጋ ትምህርቲ ዘለዉ ሰባት
بس زيهم كليبتيهم انتي أم زجبرنا عند حريلكم ناي كريستنا هيوتنا عند حرتة أنك أنا من خير خيد أب جرزو كريستنا هيوتنا عند كفات زغلونا جرات حدي مزيهم كبيرنا خن كيد كم زلنا خن فلت علنا انتي جبروا لهم يلنا تتأنقوا جيتي إذا قال ذنا يمك علي نا يسوع كان يسوع انتي إلي نجيرون مخيرنا زلوا تتأنقوا انتي استلذ بلغة ما يبحق أطول طاقة أدتها تايكون ما يبحق سي نيشي أخذ قبر نيشي مساعته انتي تقبر توقع تايكون نقول توقع سلازي أبيت كريستيان ها قاسوت انتي أخم تحلو قاسوت انتي تحلو جيجات من صدق أويا ناي صدق أويا نجر ما يبحق الحراتي نو انتي قبروا أو سووا انتي خي قبر قلو خيب كعخلو እንደገና ናይ ሰዱቃውያን ናይ ሄሮድሳውያን ከብኩዑ እዚኦም ኩሎም ኢየሱስ ስለዝፈልጥ ንቤተ ክርስቲያን ሓድነት ከመይ ክኾኑ ከም ዝኽእሉ ስለዝፈልጥ ኢየሱስ ኣቀዲሙ ዘታ ስለዚ ኩሉ ኢየሱስ ዝበሎ ነገር ትክክለኛ አሜን ተረዲዮ ኢየሱስ ዝበሎ ቃል ሰብ ኣይኮነን ኢየሱስ ዝበሎ ቃል ኣይኮነን ኢየሱስ ዝበሎ ንዓና ዝሕሸና ዝጸብቀልና ክንጥንቀቀሉ ዝግባአና ነገራት እዩ ዝዛረበና ስለዚህ እዚኦም ሰለስቲኦም ኢሉ ግን ካብ ፈሪሳውያን በአር ናይ ፈሪሳውያን ክንጥንቀቅ እንድሕር ኮይና ባህርያት ፈሪሳውያን بقليلو كنفلت كنكل علنا انتهى اليوم يسوع كريستوس اب ماتيوس 6 كاب 5 ساعه نسخاتكم اليوم نزيهم نسخاتكم كتصلي خلكم اتوم غبزات بسبب ما انت خرعيس اب ابايت تصلوت اب قرانا منغدي دو اليوم كتصلي يفوتو يوم امو كم تاي تكونوا كما تاتو اي تكونوا حجي اتوم فريساويان عند بحرياتهم انتهى حريقهم ترئيونت كأمتأم سبات منفسهاويان كبلوهم يمزدل امبر وشت أوزخون منفسهاونت يبلومن مغنياتهم وشتهم يلوك دعبا وشتهم نجيرهم امبقاد منفسهاويان كنكون عند حرق كوينا اتوشت بزعبا وشتيو ويتا تزارب زلو زيهم حمامات زيهم دحرقات يومنا انتهينا هنكون مالديو كاب وشت أو نجر نام انتا كنا تقورينا ناب دغاو نغرينا نتكور سلاذ خاب دغاو نغر نا وشت او هنا تكور دحر كوينا ذات سبيريتواليتي قداماي تقداماي حساب خاطرخ تمجمري حساب خاطرخ حساب مسرخكاي انا انت كغبرالن دحر مጨረሻ انت ايلكم عصبهم كم وصلوا بحق بلكم الله مسبله نسخاتكم كاخصليو خلغا نابيتكاتو معصغاعتو اتبحبو زلو ابوخا لمنو اتبحبو زري ابوخا دما بغدو كخسكا ايو حدي انتي زبلكا زلو كالا ايكونن زغلصلنا تقند ነገር بزعبا صلوت دا يزارب انبر بزعبا ترئيونتن بزعبا حبوبنتن يزرينا مس املاح زلكا كوميونيكيشن سي عميق وشطاو ركب مس املاح جبر እሱ እንደርጋ አለካ ሆይኑ አምላክ ከካሰካዩ ግን نيمسل ايتخي نعم سنነት አይትመላለስ ከበር አይትግበር ለዓላይካ መንፈሳው መሲልካ ውሽጥኻና ተጎድአ ስፒሪቹዋል መሲልካ አይትረአ እንዳበለ እዩ ዝምዕድ ዘሎ ስለዚህ እዚኦም ሰለስቲ አምሪና ያሚና ቀዳማይ ሐሳብ ክርስቶስ ዘሎ መንፈሳው ሰብ እዩ ጅብዛዓ መንፈሳው ሰብ ባር እዚኦም ካብራአና ብዛዕባ ፈሪሳው እንታይ ምዃኑ ካራክተር ዲና ኢና ናይ ፈሪሳው ካብራአና ባር ፈሪሳው ዝኻኮነ መንፈሳው እንታይ ተረዲኹን ብዛዕባ መንፈሳው ቁርብ ክንሪ ቀዳማይ ቆሮንቶስ 15:16 ንእግዚአብሔር ክምህሮ ኢሉ ሐሳቡ ዝፈለጠኸ እንታዋ እዩ ንሕናስ ሐሳብ ክርስቶስ አሎና እንታይ አሎና ሐሳብ መንፈሳው ሰብ ዝበሃል መጀመርያ ብምንታይ እንድሕልኮ ሐሳብ ክርስቶስ አለና እዩ እንጂ ናይ ክርስቶስ ሐሳብ ክህልወካ ተቀዳማይ ጎይታ ክትቀበላለህ እዚ መንፈሳውነት ይጅምር ጎይታ ምቅባል ማሕደር መንፈስ ቅዱስ ዘይኮነ ሰብ መንፈሳው በኸውን አይከን ስለዚህ መንፈሳው ክትከውን ጎይታ ማሕደር ድሕርኮንካ እንታይ አኻ ትረክብ እንድሕሪልካኒ መጀመርያ ሐሳብ ክርስቶስ ክትረክቦ ትኽእል ጎይታሲ ምንባር ዘይ ምንባር ካለ እንዲ ግን ሐሳብ ክርስቶስ ንዝደሓነ ሰብ ብሩህ ይፈልጦ ስለዚህ እንታይ ኢሉ ሐሳብ ክርስቶስ አለና እምበአርሲ እቲ መንፈሳውን ሁሉ ይምርምር ንሱ ግና በሓደ እኳ አይመርመር መንፈሳው ሰብ ንሁሉ እንታይ ይገብር
مرمر كلا إذا عالم ده تحلف ده الله يبلكه زين أحسن كله أدني قام كزارو خلا إذا مو عشنا تندي بلك يكونني إذا قال قبر خلا مخنياتهم ما نابري كله قال أملاك بري كله عالم نبي كم تخيل زلا نعيشنا زمن انتهى كم زمان كله نجاري الله ما شعو اتخبرن كابت حسر خليم يردع معلش ما أعرف إحنا حساب من تعلمنا علمنا حساب ما أعرف أنت عنا نشجر نحريلكم سجاوነት أبرهم يعرف شو ما أنت فقد حمشته سجاويان زبالو نتناي سجا يوم زحاسو سجاويان زبالنا عند زحاسو ناي سجا يوم زحاسو منفسويان جنا نتناي منفس يوم زحاسو حجين تاي حجمر كل خد زاري بكم spirituality لو تمس نحركوينو أب حسابنا كل نخلينا كنحسب نخلينا እግዚአብሔር ፈጥረና ሁሉ كلن كنقبلن زخئل علم أخلو علم ስለዚህ أنا እንድሕር መንፈሳዊ ክኸውን እንድሕር ሓሲበ ማለት ናይ ኣምላኽ ቃል ኣብ ሓሳበይ ከም ቃሉ ገይረ ክቕበሎ ንዑ ክሓስብ ይግባአኒ ማለት ስለዚህ እንታይ ዘለዎም እንድሕር ኢልና ሓሳብ ክርስቶስ ኣለዎ حسب كريستوس هذا منفساويان حادث كالأي منفساوي سب فرا منفسي ده حجم منفس حسب نحرا لون كان تا يفري فلوتي حجي نمد خاطريو نحر حسب كريستوس حاسبك ممكن سب نمن يمثل لكم نحسابه مثل لكم نحسابه مثل نحر كوينو ناي كريستوس نحر حاسبك ناي منفس نجار نحر حاسبك منفساو نحر كونكا ناي منفس نحريلك منفس نحر كونكا ناي منفس تفري فلوت ريكون ناي منفس انتي تفري فرا منفس كا تفري مشكلة حزم حاجة أبي نحريلكم أب حسابي بتحساب نحر تجاينكا أب حساب نحر آتيها بتحساب نحر سلاسلكا لمن تعمل لكم نتقال أستنت النوز لك قال سي تاغور مخنياتهم تحساب كاسي مقبال يا ابي نطيرو خي كتحسب مو تدلي كندي ناوش خازاتو استايغبر يا سلازي انت كتغبر لك حاتو ندحر كوين كتستنتنو لك هو اسكو الاملاخ اندابلكاس تقولو شعو ولا اندخل كخلخاسي نتقالسي اندادغاغمكا تزارب يا خمسي وتقال الكاس نا منتاي توهاهدو لك حجي ناوش خام فسكاتو وهاهدومو اتحساب منفس مسمص حجي انتاي كفري مالتي فرا منفس يزمص مالتي شعا ازيو يمكا اشغرنا اتو فرا منفسي اتفرا منفس كنا فقري حغوس عقلي فقري حغوس عرقي عقلي لوهات حياونت امنت هدعات يا اخلن مبال تا يا اخلني مبال تبل كل جنا غيروكم سيلف كنترول مالت رسخه مجزع يعني تارسخه مجزع كاخ كل نلحل فرتات مالت حجي ماني يرى لهم زين حريلكم يعني اي منفس لذكم كما منفساو نحكم كاس ناي فري منفس مسفر خاص منفساو زغنا غويتا يرى له قال ايكم ننزر حجي عزيز مني يسوسي ابي امزريو نحريلكم ابانا هذا صغير كايل واحد بدي كراخر مجم زمن كومونيست كله سيطان دبل سيطان ابيلو سيطان ريها زي تفلت عسرت غزي سيطان تبلو يلو نحد كريستيان كم زي اጨنق ابيلو ططاو يلو دحار ما ابتقن مس سباس كا يغواسو يباسو طعنال ريو ابن لك سيطان ابن لك سيطان ابتو زباس له ابيلو ابو سيطان انتي لو هاتي كفقرو دق مزامرتي مخانون كا خمنتا كتلليو مخميلو بفقرون كا كتلليو كفقرو هلو ادمهلكم نلكم غويتا ابيلو አብትሉ ስለዚህ ንጎይታ እንገልጾ በትባህሪ ካራክተርና ይናገጽ ተረዲኹምና ንመን የንጸባር ሐሳበይ ትክክለኛ ሐሳብ ትራልና ክርስቶስ ድሕር ሐሲበ ናይ ክርስቶስ ይገልጽ ናይ ክርስቶስ ድሕር ገሊጸ ፍቅሪ እዩ ዝገልጽ ናይ ክርስቶስ ድሕር ገሊጸ ዓቅሊ ዕርቂ ሰላም እዩ ዝገልጽ እዚኦም ድሕር ገሊጸ ንመን የርኢ ኣለኹ ድላይና ንስበኮ ሰብ بزخونه يكون من قدي نقولتا أبي وتكاخر أخلوه زحلف جزء زمركم ما مزمور نيرا
انت اتبل اذا كابي بحد دمصسي كلهم يسوع يلومني ها حبيرهم كلهم سنتاي لومني هو اذا كان انت كوينكو حجي انت يرينسو ها حقوسات سباتري كاركترهم تلويتو ما حقوسهم فليس غير على زبكم سلامسي علم كنت بكو حتى حقوسهم اسرائيل انت غيرهم يلن حتيتيو مالتنا هيوتهم زميرو مچم زرعايو تخكلኛ نا هيوتو درسن درسو مسلن تزمارا دحرت حتتكم كلهم بحد دمص انت يلومني يسوس منيو لواط اي منيو بقى ባህሪና ካራክተርና ሰላምና ዝለወጠ منيو يسوس يلومني شعو እንታይ ገይረ ኢሉ فولي ዝኮነ ባህጊ حبيب ውሽጢ حبيب አሜን حجي انتايو قيرون حلكم ناي مريو ابي وتا يسوس ريو ابي وتا نسون كامسكيرو يسوس يزيرو يلو بدلاينا ملكعي بزربانا سبات ايلوتوني ባህሪና خال ስለዚህ እትዛዓበየ ዝልውጥ ነገር ኣብ ህይወትና ግን እንታይ እንድልኩም እቲ ዝሪእዎ ካራክተር ኣመንጎና ክመፁ ከለዉ ሕጂ ሰባት ኣብዚ ክንፋቐር ተሪኦምና ካልኣይ መዓልቲ ክመፁ ሳልሳይ መዓልቲ ክመፁ ራብዓይ መዓልቲ ክመፁ ደስ እንዳበሎም እዮም ዝመፁ ክንቋያኹም ተሪኦምና ሕቆኦም ገልቢጦም ይኸዱ ምክንያቱም ክርስቶስ ንገልጾ ብባህሪ እዩ ንሰይጣን ዝግለጽ ብባህሪ ሓሳብና እንድሕር ተለዊጡ ናይ ክርስቶስ ሓሳብ ኢና ንሓስብ ሓሳብና ካልእ እንድሕር ሓሲቡ ከዓ ናይ ፀላእ ሓሳብ ኢና ንሓስብ ስለዚ ኣነ ንስኻትኩም ክንልወጥ እንድሕር ኮይንና ኣብ ሓሳብና ኢና ንልወጥ ኣብ ሓሳብና እንድሕር ተለዊጥና ኢና ትክክለኛ ለውጢ ዝመፅእ ሳልሳይ ናይ ዓለምን ናይ ኣምላኽን ዘይሓዋውስ ናይ ዓለም ዘይመስል ማለት እዩ እንታይ ይብል ኣሎ ሕጂ ረእይዎም እዚ ኣብ ዘመን እዚ ዝግበር እዩ እዚ እንድሕር ክሰብ ተረኣየ መቸን ክእሰር ኢየሱስ ክርስቶስ ኣሎ ምሳይ ግን ጎይታ ባራ እንታይ እዩ ዝግበር ዘሎ ረኢኹም ኣበይ ዝግበር ዘሎ እዚ ነገር ኣብ ማእከል ቤተ ክርስቲያን ኮይኑ ዝግበር ዘሎ ኣብ ቸርች እዩ እቲ ሰብኣይካ እንታይ እዩ ቀሺ ኮይኑ እቶም ሸውዓተ ቀንዲ ኣሎ ኣበይ ኣለዉ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣበይ ኣሎ ተዘርጊሑ ኣሎ ሽምዓ እንታይ ኮይኑ ኣሎ በሪሁ ኣሎ ግን مس عالم تاكوين الله تحاول سلازي أما ودعت زمن هذا الخا كريستيان أنا نسخاتكم last time جيزي يبلنا نكريستوس يسوس منفسه مخانن زي مخانن أمرج أزمز نجار يكون لومي يسوس كريستوس أتصبح هوتنا نسحب يلو جيزي نمن تاين حيلكم لي برتل دك أساس قون أما ودعت زمن شيء بتنا عسرت دناقل كلن تاكوين دكيشة مخنياتهم أتي سألمات دقدق عند أخونا تبرهان كم تقول سيد سألمات أنت عند أخونا إذا ما تزلوا عند حيا إذا ما تزلوا سلازي أبزنا جرز خنك يجبارنا زيادة من فساوي كم كون يجبارنا سلازي انتهي بلا الله أب كلا يقولون الشجع عسى شو عته نما قدس أملاخ مستعوتات انتهي سمي مع الله أملاخ أباتاتهم كنبر أباتاتهم كمالالس إيه أنا أملاخهم كخون إيه نساتهم بزبي كخون يوم كم زبالة نحنا بيت مقدس ياو أملاخ إنا سلازي كما كلام وصل تفليون رخص I thank you أنا ممكن قبلكم يا إبل الجزائر أبود ما أخونكم نسخاتكم من أودات أوالد تقولوني يبل ادخل رزق قويتا هاللويا زقرمي حجي تايز لنا ذلوا دك أي كتكونوا نسي ناتي كتكونوا نحكمكم وصل انت اكبروا تفلي انت هاي تتنكيو نترخص اي تتنكيو مخنياتهم ابز عالم زي انت اين عند حريقه منفساو تكون حكوكا قرات لو بليجر مالسي تحقوسلو ነገር الزمن زي ብዙح ሰብ حقوس فوتو ሰብ حقوس بقى دس ብሎ ولا نግዚአብሔር ዘይخبر እንድሕር ኮይኑሲ ጌጋ ቆሎሲ دحن مبو خدنا ግዜ ዘይنحلف ዘይنحقوس ገለ ኢሉሲ او خيلوس እንዳخገብር ዝደሊ ነገር ከማሳምስ ዝደል ዘመን ስለዚህ ኣብናይ እግዚአብሔር ነገር ቆራጫት ነው በቃ ኣብናይ አምላክ ነገር ሲ ወላ ሓንቲ ምምችማሽ አይደለም ምክንያቱም መስቃሉ እንድሕር ዝነጽቦ ኮይኑ ቃሉ ከማን ነገር ይዓብ ቬክ
ناي أبناء أملاك تصنع أبناء أملاك زي كونه أنت هاي كونني أتواي زخانة يكون نجار حجي قلة السبات بتعمي زجرمو هذا جزء ولا بيت الصبنا يكون ولا ناي سجاح والنت عركنت زمدنا خلونا خل يسوع كن كابون لم يعبد قال أملاك كابون يعبد أنت أملاك زي خبر نجار أنت هاي تقولي يدلنا مخنياتو ما نم سو كسا مدحر نتايلو سلازي كما أكون موت أنت فلين أي تمكين أنا ون أنت حقبركم كقبلكم الله بيا سبنت يقولني أملاك قبلني عشان آمين آمين يحشنا هو سبنت يقولنا أملاك قبلنا عشان أبتم ودع تزمن سي ما نما يوات أكاج بزيك أملاك دوات أكاين بزيك قال دوات أكاين أبتا فرد منبر مسكر وكازي ولا حدا أيوات أكاني نو خستو إباني روغمتي إبقاز بحال نجر يلا من يزوات أنا يسوع يزوات أنا قالوا يزوات أنا سلازي قالوا إن أخذ سنة سلازي أنا وانك قبلكم يبلغ جابين عبود ما أخونكم نحن دامو ولد أمنا خندينا أوه إلىكم كريستنا هيوت قويتا تقبلنا دخلنا هنا زيت أبقنا دا دربنا زخبدنا دا بوتنا سقع مودا تا يسوع كريستوس سقع نتفقن أقويتا دوخن بدي قبعنا تردي هوني لومي زقاوكو نغرات نكلهم زخبدو نغرات ندرب سلازي دما اخوانكم نسخاتكم اوداتن اوالدن كتكون نيكم يبل قويتا سراوي اغزابير رابعاي منفساو سب اغلغال اغزابير يسوع كريستوس تخكلنا نغر غديفلنا اغزابير كمهرو إلو حسابو زفلت انتوا ايو نحنا كن حساب كريستوس قالنا امبارس منفساو كله يمرمر نسو غنا بحدفا أي مرمرنيو إلى أن عنده ونزات أصلا يسوقكم يا الله أتاس إلى أن حركتكم جن كريستوس أنتي إلى أنت قدي فلكم الله إلنا على قدي فلكم الله حجي أبع عالم إتي منفسه زي كون السب كويته بدل حلافه قول بدل أوراق قول بدل للعلو حزل الذي ناي فريساويان أجمع السنين ناي فريساويان شجر هوته رأسهم كجفحوس الذي دليو حسهم انت الكايوم سي نعم أمسي انتهي مالذي وردت فتصم كخون زي كأنه إتا حتياتني أزبلت جن تيفو أتيا أقولون تاجراتنا حاسباتها معناته تمرك حلو نجر يلا أنا محرت رحيل محرت زد ياسر أنا نسخاتكم محرت نبذل لنا نحن محرزت لنا سباتنا جعل زقنا يكون سب محرزت لنا سب أنا أقويها إلنا محرز كم زد لنا نحفلتنا أزيو زردنا شعور تاعنا نخون نحفلكم أقلقلتينا حجي أما فساونا قرسي يسوس ود سبسي انت خقبروا يمثل انت خقبري مثل أقلقال دي خبر وتقلقالي أقلقال كويخو مخنياتهم كتقلقلو خلقاسي تحتكا هات خبرو قبوليخا تبو بسح نكر خاتري بسح نكر قليقي فردكا قليقي مزنكا قليقي مستحابكا بسح نكر تسمن قين انت أخا أقلقال سلسفنك أنا انتعي أقلقال اقرأ حاسب مسئل الله سلسل ختحت يقبعني يلقى حاسب كاسي منفسه سب أقلقال انبر تقويتات ويرؤسو كرئي ويكا نخالع حساب أيضا إذا حساب زي ناي كريستوس حساب يسوع كريستوس ناي ممثال ده ما يعبي حجي بزح زي ردعنا نكريستوس نتأمت نبلا مش والله دي أنا سبي خيال بزح وانت سبي خيال مخنياتهم بزح سبات يعقوا يوم ناس قرطوا يهودا تريهم قبل كلنا تدريهم بطرس تريهم يسوع تري خاجد أبي يسوع تخكد لعل زخانة يكون نجار أنا نسخاتكم ونتأمتينا بزح كزيت بوتان قد فينا هل باولوس انتايل أيكونن ها كم ذا أنا نكريستوس بمثله ذلهم نسخاتكم نمن مثل نعي كم ذا أنا زمثله ذلهم خامون دا مثلكم سي نسخاتكم كأمثله وين حجي انتاي ذا ذلهم نحريلكم بحرياتو كاركترو إيو أريو سلازر آية أنت يقبرال نسخاتكم فلو غيركم زينعو سعبو أريو ويزو حتى بزح جزء
እቶም ፈሪሳውያን እዚ ኮነን ዘብልዎ ኢየሱስ ግን እዚ ሕጂ ተኻልኣይ እሱ ጥራሕ አይኮነን ኣብ ፊልጵ ካ እንታይ ይልና ኣሎ ኣሕዋቴ እንታይ ግበሩ ይብላል ንዓይ ምሰሉ ሕጂ ኣሕዋቴ ኢሉ ንመን ምሰሉ ኢሉ ንዓይ ምሰሉ ከመይ ሕጂ ሓደ ግዜ ሚዛነት ሕዞ ኢለ ምክንያቱም ሰብ ንክርስቶስ እዩ ዝመስል እምበር ንሰብ ዶ ገለ ኢና ንብል ወይ ትክክል እዩ ኣቦቱ እዩ ዝቕመጥ ንሱ ግን ሓደ ሰብ ንክርስቶስ ዝመስል እንድሕር ሪኢኻ ኣርኣዩ ክትስዕብ ከዓ ይግባእካ ኣነ ንስኻትኩም ከዓ መንፈሳውያን ሰባት ኢና እንድሕር ኢልና እንታይ ኢና ክነርኢ ዘለና እቲ መንፈሳዊ ኣርኣያነት ኢና ንርኢ እሱ ምስ ረኣዮም ሰባት ኣባና ንመን ዝርእይዎ ንክርስቶስ ዝርእይዎ ክርስቶስ ንገልጾ ብባህሪናን ብካራክተርናን ኢና ንገልጾ እምበር ብዘረባና ኣይኮንና ንገልጾ ስለዚ ንክርስቶስ ክንሪኦ እንድሕር ኮይንና ልዕሊ ዝኾነ ይኹን እታ ዝዓበየት ነገር ትፍትነና ድማ ክንዛረብ ቀሊል እዩ ክንሰብኽ ቀሊል እዩ ክንዘምር ቀሊል እዩ ኣነ ንስኻትኩምን እታ ዝዓበየት ፈተናና ካራክተርና ክንርኢ ናይ ክርስቶስ ባህሪ ፍረ መንፈስ ክንርኢ እዚኣ ግን እንታይ እያ ማለት እሳ ከዓ ምስ ክርስቶስ ብምዃን እንተዘይኮነ ክትርከብ ስለ ዘይትኽእል ሓሳብና ብክርስቶስ ኢየሱስ ክሕሎ ከሎ እዩ ስለዚ መንፈሳዊ ሰብ ከመይ ንኸውን ከምኡ ኢና ንኸውን በኣራ ፊልጵ እንታይ ዝብለና ዘሎ ኣሕዋቴ ንዓይ ምሰሉ ከምቲ ንሕና ኣርኣያ ዝኾናኩም እዚኣ ርእዩ ከምቲ ንሕና እንታይ ዝኾናኩም ኣርኣያ ዝኾናኩም ሕጂ ትምክሕት ኣለዎ ንሕናስ እንታይ ጌርናኩም ኢና ኢልዎም ኣርኣያ ኮይንናኩም ኢና ዝኾነ ነገር ክንገብር ከለና ሕማቕ ካራክተር ሪኢኹምሲ ንኣምላኽ ንጎይታ ካብ ጎይታ ድሕር ክትብሉሲ ዘርኣየ ካራክተርሲ እንታይ ኣይገበርናኩምን ኣይረኣናኩምን ስለዚ ትብዓት ኣለና ይብላል ዝገርም ከመይ ዓይነት እዩ ኣነሲ ጳውሎ ይገርመኒ እቲ ኣገልግሎቶም እዩ ዝገርመኒ ከመይ ዝበሉ ሰባት ከመይ ዝበሉ ናይ ኣምላኽ ሰባት እዩ ተቢዖም እንታይ ዝብሉ ኣርኣያ እኮ ገዲፍናልኩም ኢና ንሕና ወላ ሓንቲ ካባናሲ ተውፅኡ ኣበር የለን ስለዚ ንዓና ኣርኣያ ዘይትኾኑ ክብሉ ከለውሲ ወንደርፉል ዝገርም ስለዚ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ንሕና ኣርኣያ ዝኾናኩም ኣብቶም ከምኡ ኢሎም ዝመላለሱ እንታይ ግበሩ ከዓ ይብሉ ኣስተውሉ ሕጂ ኣብ ክርስቶስ ኣብ ምንታይ ኣስተውሉ ይብል ኣሎ ኣብቶም ሰባት እዩ ኣብቶም ከምኡ ኢሎም ዝመላለሱ ዘለዉ ሰባትሲ እንታይ ግበሩ ኣስተውሉ ኣብቲ ፅቡቅ ካራክተር ዘለዎም ነቶም ንክርስቶስ ዘርእዩ ነቲ መንፈሳዊ ፍረ ዘብሉሲ ኣብኦምኹም ክተርእዩ ዘለኹም እምበር ኣብቶም ናይ ክርስቶስ ዘየርእዩ ባህሪ ኢኮንኩም እንትርእዩ እዚኦም ክልተ ነገራት ኣለዉ ኣይኮነን ድዩ ፈሪሳውነት ኣሎ መንፈሳውነት ኣሎ ግን ንስኻ ኣቓልቦ ክትበሉ ዘለካ ኣበይና ኢኻ ክተቕልብ ዘለካ ኣብ መንፈሳውነትካ ክትቕልብ ዘለካ ካልእ እንታይ ይብለና እዚኣ ከዓ መቸም በዚ ዘመን እዚ ብዙሕ ዘይትንገረላ መንፈሳዊ ሰብ ክኸውን ከሎ ከመይ ገይሩ ሕጂ መንፈሳውነትን መስቀልን ቀሊል ኣይኮን መስቀል ምእንቲ ክርስቶስ ኢልካ እንታይ ትገብሮ እዩ ትኸፍሎ ዋጋ እዩ ትኸፍሎ ዋጋ እዩ ንክርስቶስ ኢልካ ንጎይታ ኢልካ ትጾሮ ጾሪ ስለዚ መስቀሉ ዘይፀውር ደድሕረይ እውን ዘይስዕበኒ ዘበለ ወደ መዝሙረይ ክኸውን ኣይክእልን ይብልና ሉቃስ 9:23 ንኩሎም ከዓ ደድሕረይ ዝስዕብ ዝደሊ እንታይ ይቕበጥ ነፍሱ ይቕበጥ መስቀሉ ኣፀፅባሕ የልዕል እሞ ይስዓበኒ ሕጂ ምክንያቱም ናይ ሰዱቃውያን ማይ ብሑቕ ዝበዝሓሉ ዘመን ስለ ዝኾነ መስቀል ብዙሕ ግዜ ኣይረአን እዩ መስቀል ኣይትበል ዛዕባ መስቀል ኣይትበል መከራ ዝበሃል የለን እንዳተሓጎስና ንኣምላኽ እንዳመስገና ኢና ንጾሮ እምበር መስቀል ዘይፀውር ክርስትና ኣይኮነ ብዘይ ክርስትና ብዘይ መስቀል ምፅዓር መንፈሳውነት የለን መንፈሳዊ ዝበሃል እንታይ ዝገብር እዩ መስቀሉ ደርቢ ዝኸይድ ዘይኮነ መስቀሉ ፀይሩ ተዓጊሱ ኣብ ፀፅባሕ መስቀል እንዳፅወረ ንጎይታ ክነብር ከሎ ዛትስ መንፈሳውነት ጥዕሙካ ይኮንካ ክትዝምር ጥዕሙካ ይኮንካ ናብ ቤተክርስትያን ክትመፅእ መስቀል ስለ ዘየለ ይኮንካ ኣብ ቤተክርስትያን ኣብ ዝመፂኻ ዘለኻ ግን እንከሎ መስቀልካ ፀይርካ ግን ትመፅእ እግዚአብሔር ኣምላኽ ይባርክ ሓደ ግዜ መስቀል ንምንታይ ትብል መስቀል ድሕር ኮይኑ ጎይታ ካባኻ ዝዓቢ የለን ኣብ ዝኾነ እዋን
أبز خونه يكون جزء نعخا خملتي إسخام لخيها أيقولن مسكال لخي سيره نعخا سيره هلا دويا مسكال زخونكم لوني كان يزق الله كابا يزخبدني لكم تحسبوا نجر الله كلتا نجر هذا جزء سألينا يدلوكوا زي لوت أكن قويت قريبنا يو زي لوت نحن كوينو تراي انت خن كونو يذلنا ما انت قويت لنا نحن كون نحن راهوينا انت يخون كونو يذلنا كم صورو يذل هيكون مسكال صيرو ددحري زي سر زعبا زي اكلنا بزح نبلو كو انت هالوي ግን زعبا مسكال ازي قال اثر كريستوس زسعب እዩ እዚኣ ታጥቅሲን ድሕራብ ብና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2:21 ነዚ ኢኹም ተጸዋዕኩም እሞ ክርስቶስ ከዓ ምን ተኣሰሩ ክትስዕቡ ኣርአያ ሓዲግልኩም ምንታኹም እንታይ ገበረ መከራ ጸገበ እንታይ ክገብደርኩም ኣርአያ ሓዲግልኩም መከራ ንሱ ይብለና ኃጢአት ዘይገበረ ተንኮልውን ኣብ ኣፉ ዘይተረኽበ ምጽረፍዎ መሊሱ እንታይ ዘይገበረ ዘይጸረፈ መከራ ምሰጽበብዎ ከዓ نت بقنعنا زفرد دعاء نجارو أحليفو هذا إمبر زي فراره نحاتيات ميت ناس نصدق كمان دخل نبر نسو بعلو نحاتيات نابسبو أبعنش أيدي صورهم أصليهم زحاوه وبيننا جزابي قبل أنا يمسكن بالتعمي في حسابات ذل وتقسيم جن انتاي لنا نزيهم التسوعكم أمه كريستوس من أنتي أسروا ختصعبوا زي أحزوا لي ما أنت تاخذ قبره عشر وخمسة انتهى عشر نحلكم صريفهم انتهى قبره اي صرف قابلهم اي فراره حجي انتاكم كتسعبوا لنا عشر يكون تسعبوا نكريستوس كمثل يا مالتكو هلا يكونن نكريستوس ممثالكو زي نكريستوس ممثال مالتكو منفساونت مالتكو هلا يكونن منفساونت ابحرينا ينا نحتت منفساونت اب كاركترنا يزحفت من يتنصبارق زلو نحرا فراريه نحرا عبيعه نحر صريفه برقا عصف غيره صريفه نحر مليسه ابي زلو نكريستوس مسيله دلو اي مسلكون حجي قالوا اينوطنيو قالوا انتاي بلنا اثروا تحت قبرو كتسعبوا انتاي قديفلكم الله ارآيا حجي أنت ويري إنا نيرنا ناي سبات أرآيا رينا حجي خانا من أرآيا نرئلنا ناي قويت أرآيا نرئلنا إتي كاركتر تبهرقن حادي تردي أخوني انتا عين تبهرقن نحريلكم سناي زخوني جابر أملا خبار مقار إزي يمثل تنكفى متى قال لي فريساونت مالك وشت خالق دق خالق مالك قلت لي زينا تماهيرنا لومي هيكون عندي سلازك حوشت زمانه نجر ايو منفساونت لنا منفساو مالك انت يزلو يلنا حساب كريستوس زحسب يويلنا حسابنا هم قالوا كنلوت كلنا منفساويان نخون فر منفسون نفر منفساونت زجمر قويتا بمقبال مجمريا قويتا زي تقبل سب سقاوي منفساونت يقول قويتا بمقبالي زجمر حجي عارزقن كنستبهلهم زلنا نتبتات منفساو مالك وشتاو نجر مخانو مسرعنا حسابنا هم قالوا هنلوت كلنا حجي تماهيرنا تردينا حسابنا نحركي زي لويتنا انت ايكوننا مالك او تقال اي نبر نكريستوس كنرؤون اين سبك افولي زغبرو حسابو كلوت يخدي حجي سبسي እግዚአብሔር እዚህ ሁሉ ይፈጠራል ተረዲሁም ነኝ እጂ ማንንም ሰብሲ ወንጌል ስለስተነገረው ጥራህ ይኮንና አምላክ ዝደል ፈጥሩ ሰብና አምላክ ዝደል አምላክ መጀመሪያ ፈጥሩ ሆሎሲ አውሽቱ እንታይ ገይሩሎ መስለኩም ሕልና ዝበሃላ አሚጥሲና አምላክ ናይ ምድላይ ነገር አምንታ ገይሩሎ አውሽቱ አቀሚጥሉ ስለዚህ እንታይ ይደል ማለት ወይ ካላ ከምልኽ ይደል ሕጂ ዝኾነ ፍጥረት ድሕሪኹም ሰብ ዝበሃል ድሕሪኹም انت كابتن ندحر جميركم كامل ولا وي ابن خملخي وي ورخ خملخي وي قال خملخي ግን እንታይ ይድርኸሉ አውሽቲ አምልኾ ይድርኸ ስለዘለዩ ንዓና ግን እቲ ብርሃን ስለዝበርሃልና ተሐቅ ስለዝረኸብናዮም ኢየሱስ ክርስቶስ ነው ምልኾ ተረዲኹም ስለዚህ ሰብ
سقول زي تفترة خيكون إجزابير كفوت أقول له خم جمرياسي نعوف لي زقنا نجد يقول راقد بسانة خوات الصلاتكم حجسي في روشاين كتوت أنت تدلي أما شدي شوار حسام صلاتك حزي أما بحر شدي شوار حي كيدا خفتني يلكن شدي شوار حي صام صلات قدام ما بيلحسكي كيدكي في روشاين مرمران شرطة فتي قدي تحال بدو اسكي انتهي لهم تحاسب وانا عمد دقامية مخنياتكم سن أأمره هبو اللوك زي أبيه بيت أأمره تتقيمه قبرو زلوه نقر كقبر علوه كان تصنع علوه كان يبب علوه نتزصنعه عاتنعه فقرب علوه حتي سا اتي زتفتر له نقر الحق حدوه منفساونة يقول منفساونة مالك نتز تفتر زي أبيه زفتر كان نقر علوه بتزفتر كان نقر تتقمل له نقر علوه حجي العزار سي كامود كذا سأخلص نتأمن إليه ويلو نتأمن العلوسي انتهي تقم له أو خلص العلو من سلزق له سابزق له قبر كله عملك أي قبر حجي أنا نسخاتكم إنتم قبر زلنا نقبر نخلي منفساونة ناي ممسح نعنا نبر رخت ناي مدياب ناي قوي تسرح أنا نسخاتكم حسابنا ناي ملوات بنات نسرح حسابنا سقع زي لو وترا شدي شوار نقبر عامات نقبر 10 عامات نقبر spiritual لو تخمص هيكل انا غنبركم دلايكم لو تخمص نحر كوينو مجمريا حسابك لو حسابك مس لوطك اخا كتلوط تخيل نبر حسابك سقع زي لوطك كتلوط اي تخيلني حجي تملسنا كم بشي حسابك تزي تلوطك ازمص حدغا تاي مسلكم زمص حسابك خيلوطك كلتا عمد 10 عمد نحمصيها انتي اندامصاها انتي انداترخات مت تاينت كاركتر هيبوكراس انتي فريساوነት እንዳጥራኸት መጽ ምክንያቱም ተንካሎት ከቅድሙኻ ክቡር ትዑ ክጅምሩ ከለው እዚ እንታ እንዳኾንካ ትመጽኻ ዋ ኣነ ኮይ መንፈሳዊ ወቅት ብለኻ ዋ ገለ ክትርኢ ከለኻ ኖ ከምዚ ቆይ ሕጂ እንታይ ከይተፈለጠካ ናብ ምንታይ ከተጥሪኻ ማለት እዩ ፈሪሳውነት ካብ መንፈሳውነት ወፂኻ ስለ ምንታይ ክትመጽኻ ናብ ፈሪሳውነት ስለዚ ኩሉ ግዜ ክሕሎ ዘለዎ spirituality كله مجرش هذا تقسم لي بناخذ ودي زنقلته نسخاتكم كنا منفس حاضركم التليوس بمنفس انبر بسقا ايكونكم انزلكم اتمنفس كريستوس زي كل سب كنا نسو ناتو ايكونن ስለዚህ መንፈስ አምላክ ቀዳማይ ነው በዚህ መንፈስ አምላክ ወላ አንተ ነገር እንገብር አይደል ናሱ ፈርስት እተኻል አይናይ መወዳዕታ በዚያ ተቅሲ እዝውድ ጎይታ ይባረኩ ፊሊፕ 4:8 ብዝተረፈሰ አሕዋቴ حق زبله رزنات زبله قلوع زبله نصوح زبله تفتاو زبله صبح ورا زلو زبله قال دقنت انت خوينو قال نقدون انت خوينو بو انت يكبروا ام انت يمطي حجه اب حاسا حجي لو طمت نحر خوينو انا بايزمت زلو مالتي ناب حاسا حجي انت يبلنا الله بز ترفز احواتي حق زبله رزنت زبله قنوع زبله نصوح زبله تفتاو زبله صبق ورا زلو زبله صبق ورا زلو زبله قال دقنت انت خوينو قال نقدون انت خوينو بقو تايغبروا جابر الله بارك كلاتنا بحدنت زي قال تداريبنا كودي بقو حاسبين حسابي حساب كريستوس حساب قالو كخون حسابي كلوتي حسابنا ملوات ناتي جدي እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክረድአኒ ህይወተይ ክልወጥ حسابي ክልወጥ ፍረ መንፈስ ክፈሪ ንክርስቶስ كريئي نكريستوس كمسئي هاللويا آمين هاللويا آمين نسأل قويتا سلهي أو قال كان مسلم كالن سلوكنا نقر تمسكن أبو نعاقاق نمسل
أبزام هذي أخلنا علت نود خايس كريستوس إندا مثلنا كنقل سكا خنكني كلنا قرب عنا قالك حكي قالك لواتي قالك هياوي لمون እግዚአብሔር አምላኬ በሐቅነት ኮይና قالك አይመስልም نعاي قالك يدين نعاي ملوات يدين نحواتي ملوات يدين لناس وكفنا ملوات يدين ما نمسب أمانغونا نعها نود خايس كريستوس مسيلو تودع سب يبلنا يسوس إنه እግዚአብሔር አቦ ወልድ ኢየሱስ ክርስቶስ ከመስል ብርአና حسابنا ملوات ويتا إذا قال زي السماعة تحبر إذا قال زي فرخ فري إذا قال زي أو مشتنا حاتو كفريساونا نام منفساونا تبر እግዚአብሔር አምላክ يخام منفساونا نام فريساونا كينوت ناس وكفنا عنا يسلله كل يستوصله بسم الله ኢየሱስ ክርስቶስ آمين ويتا عزيز يبارككم እግዚአብሔር አምላክ ይባረክ